ٽي ڏينهن اڳ ديهه ٻي ٻاهي جي 60 ايڪڙ ايراضي زمين تي مالڪي تان ڀنڊ برادري جي ٻن ڌرين وچ ۾ جهيڙي دوران قتل ڪيل ٻن معصوم نينگرين صدف ڀنڊ، زرقون ڀنڊ ۽ امداد ڀنڊ جي قتل ڪيس ۾ نامزد جوابدارن جي گرفتاري لا نواب ولي محمد ۾ وارثن پاران لاش رکي هنيل ڌرڻي نيشنل هاء وي بلاڪ ڪرڻ واري عمل خلاف قاضي احمد پوليس سرڪار پاران A S I Karim Bakhsh Lakho جي فرياد تي پوليس مٿان مبينا پٿراء ڪري نيشنل هاء وي بلاڪ ڪرڻ توڙي ڀڃ ڊاهه ڪرڻ جي قلمن تحت مقتولن جي ڪيس ۾ فريادي بخشڻ ڀنڊ، چڱي مڙس الهه بخش ڀنڊ، بهادر ڀنڊ، فدا حسين ڀنڊ، روشن ڀنڊ، احسان ڀنڊ، محمد ملاح، عبدالحميد عبدالمجيد ڀنڊ، ڀٽي اعجاز ڀنڊ، اختر ڀنڊ، خادم حسين ملاح، زاهد حسين ۽ پير بخش مولا بخش چانڊيو، بهادر رند، راشد رند، بخشڻ پٽ غلام حيدر ڀنڊ، سليمان چانڊيو، قربان رند، عاقب ڀنڊ، حسين ملاح، ممتاز چانڊيو، غلام محمد ڀنڊ، هاشم خاصخيلي، اشفاق ڀنڊ، ذوالفقار ڀنڊ، مير حسن ڀنڊ، چنگيز ڀنڊ، شمس الدين ملاح، الله جڙيو ڀنڊ، نو اڻ ڄاتل سميت 40 ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. ٻئي طرف قاضي احمد پوليس وڏي اٽالن سان جوابدارن کي سول ڪورٽ قاضي احمد ۾ آندو ويو جتي سول جج سڀني جوابدارن کي جيل ڪسٽڊي ڪيو ويو.